واجہ دگہ سوالے ہستیں تئی گوما، سوال ءَ ساری کمو گپ جن لوٹیں ایشی کہ لہتے مردم چارشنبے روچ ءَ سوال راہ داں یا کہ پشنبے ءَ سوال راہ داں۔ ایشی کہ اے مردم چارشنبے پشنبے سوال راہ دے، ما مجبور ایں کہ ایشانی سوال ءَ اے ہفتگ ءَ جست مکناں تاکہ دیمے ہفتگ بیتیں۔ وجہ ایشی کہ ایشی ءَ چہ ساری مئے کرا باز سوال کیتیں، تو ہمے واسطہ یک براتے ءَ را اگر سوال کنگی آ لوٹی کہ ہمے ہفتگ منی سوال گون بہ بیتیں، بیتیں، تو بہتر ہمیش ایں چارشنبے چہ کم سے کم ساری راہ دیں، یکشنبے، دوشنبے، سہ شنبے شمئے کرا ہستیں۔ چارشنبے ساری راہ تک سوال ءَ وہدے کہ جست بکنم۔ واجہ سوال ایش انت کہ انو گانا لہتے مردم شپ روچ گانا گوش داریتیں۔ تو گانا ءِ گوش دارگ اور گانا ءِ جنگ، ایشی بارہ اسلام چی گوشی، شریعت ءِ بارہ چی گوشی واجہ؟ جی محترم، گانا گوش دارگ اور گانا ءِ جنگ اے دوئیں حرام ایں۔ جی ہاں۔ وقتی کہ آئی ءَ موسیقی یعنی میوزک ہمراہ بی گوں۔ جی ہاں۔ البتہ عام گانا ہم بلوچی ءَ ما گوشیں دبگال سمجھے نا کہ آئی توکا بیہودیں الفاظ مان نے، یعنی جی۔ فحاشیں و دگہ سمجھے نا بیہودیں الفاظ چے مان نے، تو آئی اجازت ہستیں۔ جی ہاں۔ بلے آئی توکا میوزک مان سمجھے نا، یا کہ دمبورگیں یا ڈہلیں یا کجام سمجھے نا چیز کہ مانے، آئی جنگ و گوش دارگ دوئیں حرام ایں۔ پرچہ کہ اللہ تعالیٰ قرآن توکا فرمائنی مومنانی اوصاف اللہ تعالیٰ بیان کن، قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون۔ ہما مومن کامیاب انت کہ آ وتی نمازانی توکا خشوع و عاجزی اختیار کناں اور آ چہ لغو ءَ اعراض کناں۔ سمجھے نا؟ لغو ءَ چہ مراد ادا صحابہ کرام عبداللہ ابن عباس وغیرہ گوشن لغو ءَ چہ مراد ادا گانا و موسیقی ہمے مراد ہے۔ جی۔ سمجھے نا؟ انچو کہ اللہ تعالیٰ قرآن توکا فرمانی، ومن الناس من يشتري لهو الحديث ليضل عن سبيل الله بغير علم ويتخذها هزوا أولئك لهم عذاب مهين۔ اللہ تعالیٰ فرمانی ہما مردم کہ آ فضولیں گپ بہا زورنت، یشتری لہو الحدیث، سمجھے نا، یعنی ہمیں گانان سرا ٹکٹ، پیسہ وغیرہ ہمش گوشدارگ واسطہ، جی ہاں۔ سمجھے نا، اے 1400 سال ساری قرآن اش ذکر کتا، سمجھے نا۔ جی۔ لہو الحدیث، سمجھے نا، عبداللہ ابن عباس کا تفسیر، مفسر قرآن ہے، صحابہ کرام توکا مستریں مفسر قرآن ہے، سمجھے نا، آ فرمانی کہ، اور حضرت عبداللہ ابن عباس، حضرت جابر، حضرت عکرمہ، حضرت سعید بن جبیر، سمجھے نا، مجاہد، مکحول، حسن بصری، عمرو بن شعیب، اے درستان نزدیکا، سمجھے نا، اے تفسیر، اے آیات معنی ہمشیں، لہو الحدیث چہ مراد گانا و رقص و سرود ہمیں شمارا، جی۔ سمجھے نا۔ تو گانا ءِ گوشدارگ اور گانا ءِ، سمجھے نا، جنگ۔ جنگ دوئیں جائز نہیں۔ بلکہ حضرت نافع رضی اللہ تعالیٰ عنہ فرمانی یک جاگے من حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ روگا اتیں، تو یک مزمارے آواز حضرت عمری گوشاں کپت، یعنی ہمے رقص سرودے۔ جی۔ تو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ وتی دست گوشان توکا کتن تو سمجھے نا ما تاں دور شتیں تو فرمائنتے نافع اشی آواز انگا آئیگا یا آئیگا نہیں؟ تو من گو اشی آواز آئیگا نہیں۔ نوں پدا حضرت عبداللہ ابن عمر وتی سمجھے نا دست چہ گوشاں در کتاں۔ فرمائنتے کہ من نبی کریم صلی اللہ علیہ وسلم دیتا کہ واجہ وقتے چشیں آوازے کہ اشکو، آئی وتی دست گوشاں کتاں تاکہ اے آواز منی گوشاں مکفی۔ جی۔ چدا چہ معلوم بی کہ اے سمجھے نا رقص و سرود والا، میوزک والا، کرچی کا یا دمبورگ وغیرہ ما اشی گوشدارگ سمجھے نا حرام ہے، اشانی جنگ ہم حرام ہے۔ الا بعض علماء گوشی کہ سوری مثلاً بی گونڈکیں جنک، سمجھے نا، ہما دف گوشنتے، تابل ہم نہ، دف سمجھے نا، یک طرفی جننتے، ہاں۔ ہما گونڈکیں جنک، سمجھے نا، ہما خوشی اظہار کنن تاکہ بزانن ادا سورے ہستیں، اے جائز ہیں۔ اچھا۔ باقی ایک مرچی باندا سمجھے نا، ڈیک جنن تو ہما گلوکارانی شعران کارن تو پدا ڈول و ناچ بی، اے یقیناً حرام اش تو کہ شک نے، اور ہمشنک اللہ تعالیٰ شان تو فرمانی، ولهم عذاب مهين، کو اشانی واسطہ دردناکیں عذاب تیار کت۔ اللہ تعالیٰ فرمانی، أولئك لهم عذاب مهين، کہ اشانی واسطہ دردناکیں عذاب ہست۔ جی۔ ایک اے عملان توکا مبتلا ہیں، اللہ تعالیٰ بچارے۔ جی۔